يا شهر الغفران أهلا يا شهر التوبة أهلا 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 يا رمضان أهلا أهلا يا رمضان يا شهر الوحدة أهلا يا شهر القرآن أهلا يا شهر الغفران أهلا يا شهر التوبة አንድ ነገር ላሰማችሁና የራሴን አስተሳሰብ ልንገራችሁ። ያደረግነው ያለነው ምንድነው? ሙሐመድ የሚለውን ስም በራሱ መስማት የሚያሳቅቅ የሚያሳፍር እንዲሆን እናደርገዋለን። እኔ ግን አንድ ነገር ልንገራችሁ። ኦኬ፣ መቼም ይሄ ሰው የተናገረው ነገር ትክክል ነው የምትሉ ከሆነ በእውነት ነው የምላችሁ፣ ከሱ ያልተናነሳችሁ ሰዎች ናችሁ። በጣም ያሳዝናል። ስንት የተራበ፣ ስንት የታመመ፣ ስንት የተቸገረ፣ ስንት የወደቀ፣ ስንት ነገር እያለ ረሱል መሐመድን በዚህ ሰዓት አንስቶ በጾም ሰዓት እንደው እንደ አጀንዳ አድርጎ ማውራት ምንድነው ትርጉሙ? ንገሩኝ እስቲ ንገሩኝ። ራሳችሁ እንደው ራሳችሁ እኔን ሳትናገሩ ለምን ይሄ ሰውዬ ያልጠራውን ያልደረሰበትን ረሱል መሐመድን አንስቶ ትሸማቀቁበታላችሁ? ምናምን እንኳን አይደለም ሙስሊሞች ዓለም ሁሉ የማይሸማቀቅበት ነገር ነው። እኛ እኮ ያስተሳሰብ ችግር ስላለብን ነው እንጂ ኢየሱስን በለው አላህን በለው ክርስቶስን በለው ጋድን በለው ምንም በለው ፈጣሪ አንድ ነው፣ ስሙ ነው። ኮሙናኮ እቶም አስላም ሪኻ ከምዚ ዓላማ ናይ ሳሬት ኢና ሓፍተይ ኣነ ሕጂ ጓል ሓወቦይ ሰብኣያ ወዲ ሰብኣዊ ሰንዓፈያ ትቕመጥ ዘላ ኣብ ሰንዓፈያ ትቕመጥ ሰብኣያ ኣብኡ እዩ በቃ ሳሆ እዩ ሓወይ ኣስላማ እዩ ከማ ኸዳ ናይጀርያ ክምርዓዋ ደሊኻ ሓፍተይ ናይጀርያ ጋና ኣፍጋኒስታን ፓኪስታን ሓፍተይ ክብርቲ እያ ዝዓርከይ ወይ ሓፍተይ تاج على الرأس يا بدي أسلام كنت على سالنا مو مستعودنا شعوب ونعتعويت تقول دايمو انت ايد اليوم كنا بلوم على النمبر مزيهم غسس مبال نسبير اي واز اونيو زيهم يلوناو. السلام عليكم ورحمة الله وبركاته. سلام على كل خرنعات عالم كينكم لازم مدبزت كتاتلون تسمعون زلكم حواتي مجمرت على باو سلامتاي كأربولكم فتو قابقت إلى رمضان مبارك لكم فتو دحريو انت أخذ بالله لمسيلكم زي سبعي كم دي تسمعهم بأرتمان اللي قالوا ناوري دي نري أفتناتي علو بزح استزارو زرباتات كافت بزح قن كان دي لمعانتي كزارو بلن دي لزلخو زن سمعهم منين مالتي زعز بلا انت إيلو عزلو نحنا مزون قصاصات قصص كنبل أيقونان سلازم إحنا قالسي نقالس تقالسي مستعوتنا انتهي دليتاتكم لنا ده هنصو عمال لنا نبري مزيوم نخدلو مخناتي بلنا وي قصص نبلو مخناتي بلنا نيلتا ناي بدع قالاتيو ززارب زلو تعمي شيمي حدا عبي سبعي تبعيلو كمز عينت قالات ناي ملو حبرة السب مسلم كم زي عينت وردتنيا زخنا قالت كزارب بتعمي تمجلس اللغزي تايم صو عرب دي كل شيء عرب قونا لنا لهم حجد ما نحنا اتي بدي اسلام كنت على سالنا مو مستعودنا شعوب ونعتعويت تقول دايمو انت ايد اليوم كنا بلوم على النمبر مزيهم غسس مبال نسبير اي واز اونيو زيهم